ہسٹری میکر بلوچ۔ ساریا کوہنیں زمبادے گونا ترا، مرچاں گونے ترا نوکیں ہر گاڑی یے۔ واہ۔ یک راہی ہم روگا باں، من کشا یک ہر گاڑی یے گوزی۔ اگاں ہر گاڑی یے پشتا کسانیں گونڈوے نشتا، من چاری بچکندی، سلام ادا۔ واہ۔ ہمے منی دل منی وش بی کہ ای من شیر و آباد ہے، آئی کافی حال اسیں کہ ایشی پوش ہم دنیگتا پر نیست ہیں۔ او چلو اے بینک بیلنس ہے، یوٹیوب ہے، ارننگ اچ ما گپتا۔ دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند جاگہ نشتے، وش و دراہ سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، مرچی پدا کہ استیں گوں ما ہم دیوان انت یک انچیں ورناہے کہ آئی نام ءَ شما درست آشنا ہے۔ من آئی نام ءَ بگراں، شمئے لنٹانی سرا بچکندگے کئیت۔ عرفان وحید۔ عرفان چون ئے؟ برابر استاد، تو جوڑ وش ئے برابر۔ مہربانی تئی کہ تو کراچی اتکے، پدا منی چارگا اتکگے، تئی منتوار باز باز۔ منتوار۔ سلامت بات استاد، تئی سک باز منتوار ایں کہ تو مارا عزت دئے، مارا شرف بخشائے، و باید کہ ما کراچی ءَ کائیں لازم تئی چارگا بیائیں۔ اگاں ما گوشاں کہ اگاں ما استاد چارگا میائیں، بزاں ما کراچی ءَ نیاتکگاں۔ مہربانی، منتوار۔ عرفان، تو کراچی ءَ اتکگے اور منا باز افسوس بی کہ تو نادراہ بوتگے۔ جی استاد۔ گڑا سنگتاں مردماں تئی حال گپتا؟ بالکل استاد، ما سک باز منتوار آں وتی سنگتانی، دوستانی کہ آیان منا سک باز کمک کتا، خاص کر استاد واجہ حفیظ دشتی صاحب ءِ۔ ما سک باز منتوار آں آیانی مہرانی کہ منا سک باز کمک کتگے کہ ما ادا اتکگاں اسپتال ءَ وتی علاج ءَ۔ شریں وڑیا منا مردماں کمک کتا و انگتا ہم مردمانی واسطہ حاضر آں، یعنی وتی زبان دوستی ایں، وتی مہر ایں کہ آ مارا دوست داراں۔ زبردست۔ عرفان، ما کہ استے تئی قصہ ءَ و ایدگہ حال احوالاں ترا جست نہ کناں۔ بالکل استاد۔ ما سرپد آں۔ و بلے پدا ضرور لہتی چیزاں نہ گوشاں۔ بالکل استاد۔ ما لوٹاں کہ تو وتی کہ ہر وتی مئے کرا کائے، مئے چاروک گوشداروک بندات ءَ چہ وداریگاں کہ عرفان چے وانی، چے گوشی۔ آیانی دوستی گلوکارانی لہتے گشندہانی گلہ استاں گوں تو کہ تو آنی شعر کہ استیں کروتکگا اینگو آنگو کتگ، لہتے شاعرانی چے است، است؟ اللہ استاد، ایشی کہ ما ہما بندات ءَ کہ ہمے کار کہ شروع کتا بیتا، منی استاد مقصد ہمے بیتا کہ یک مردمے کہ منی گانا ءَ را گوشداری، اگاں آ گانا ءَ گوشداری، آئی ءَ ہما وشی رسیتیں کہ آ گانا ءِ توکا شریں میوزکے ما، آ گانا ءِ توکا شریں آوازے آ گانا ءَ ادا کنگیں۔ بلے اگاں منی گانا ءَ کہ گوشداری، آ چاری اے گانا برابریں، بلے ایشی توکا کمو کامیڈی ما، کمو آئی ءِ لنٹانی سرا بچکندگی کئے و ما ہر مدام جہد کتا و انگتا ما جہد کناں کہ منی گانا ءِ تہا، منی گانا ءِ توکا، منی شعرانی توکا، ایشی چوشیں ہچ وڑیں چیز مان مہ بی کہ آ مردم یعنی کہ گشندہ ءِ بے عزتی بہ بی یا کہ آئی ءِ ازم ءِ بے عزتی بہ بی، یک جاگے کمو کمو دارا۔ یک سنگتے یا روچے منی کرا قصہ کنگا کہ در ملک ءَ یک مردے ما دیستا دو مچ کہور بوتا، گوشتی، "اے عرفان منی دستا بکپی، ما ایشی ءَ گڑاں۔" پدا ترا گوشی فون کتا، ہمے مردم منی ہما سنگت گوشگا کہ منی دیما فون کتا، بزنی ہبر و حالی بوتا، شما دربر چی قصہ چی بوتا، تو چی کتا زنا؟ قصہ ای بوتا استاد کہ ما گانا ءَ بنائینتگا، گانا منی یوٹیوب چینل ءَ ہستیں، گانا عادل شوہاز ءِ گانا یے کامیڈی ءَ ما بنائینتگا کہ اے کہ ادا ایکٹر آیاں، دبئی ءَ گٹر روپگا آیاں۔ اور یعنی پدا ہمے گانا ءِ یعنی کہ ری ایکشن ءَ منی سرا یک فونے اتکگا، ما فون گے، سلام دروت، سلام دروت من دا، بلے مرد کر سک باز زہر گتگا۔ من گڑا آئی گوما گپ و حال کو عزت سرا، من گو کہ بھئی تئی مسئلہ چی ایں؟ گڑا منا گوشتی کہ تو اے وڑیں کارے کتا، اے وڑیں تو گانائے بنائینتا، اے گانائے توکا سمجھ کے مئے ہما بلوچ، ہما برات کہ دبئی ءَ نشتگاں، دبئی ءَ کارایاں، آیانی کار ءِ بے عزتی بیگا ایں، ما ملک ءَ کائیں، ما بے عزت ایں۔ ما گو بھئی نا، اے و یک گانائے، تو وت دلا اے چیزے سمجھگا ئے کہ من ترا گوشگا آں، بلے اے و گانائے، دگہ بھی بازیں سنگت مردم ہستیں کہ آیان مئے اے گانا گوش داشتا، آیان اے وڑا نہ گوشتا۔ دنیا ءِ توکا عرفان، آ بلک بوت کن یا معلوم نہیں کہ اودا ملکانی وزیر اعظماں، صدراں، مزنیں سیلیبریٹیز ہستاں، آہانی ناما گراں، آ نشتگاں دیوان ءِ توکا، آ ری ایکشن نہ کناں باریں اے چیزاں۔ بالکل، ہو، تو چو دیستا کدی، کدی ٹی وی ڈرامہ توکا یا ہمے شو باں، اودا کہ ہستیں ملکانی وزیر اعظم، دگہ مزنیں مزنیں مردمانی ناما گراں تو آہاں کہ استیں پیروڈی کناں، ایوکا جوک، مسکرا، مردمانی کندینگ ءِ واسطہ اے وڑیں قصہ ہستاں۔ جی استاد، ایش کہ اے اگاں تو بچارے، اے تژن بچکند یا کہ اے جوک، کامیڈی، اے یک ازمے، اے یک ازمے کہ انچو کہ گریوگ، انچو کہ گمیگ بوگ انسان زندگی بہرے، و ما ہمے سرپد باں کہ ہمے وڑا کندگ ہم انسان زندگی یک بہرے۔ اگاں یک مردمے کہ وتی ایکٹنگ ءَ چہ ترا انچو چیکاں، بچار ہمے ڈرامہ ءَ کہ مئے لوگ ءَ لگاں، مئے مات و گوار یا کہ ما ایشاں چاریں ہمے فلم ءَ، ما انچو ری ایکشن دئیں کہ پورا اے فلم حقیقتے۔ بچار، یک مردمے اگاں یکے دارے چست کن، یکے سرا جنگیں، گڑا ما ٹی وی دیما نشتگیں، ما ہمے کوشش کنیں کہ ما اے حال بدیں کہ پشت ءَ ترا یکے جنگیں۔ بلے ما زانیں کہ اے فلم اے، اے بنائینتگیں چیزے، فکشنل اے، مئے آواز آئی کرا نہ رو، اے پیسرا ریکارڈڈ چیزے، اگاں آئی ءَ لگگی گے لگی، اگاں آئی ءَ نہ لگگی گے نہ لگی۔ بلے پرچا ما ہمے ازم توکا پترتگیں، مارا ہمے محسوس بیگیں کہ اے مئے دیم پہ دیما بیگیں، ٹی وی توکا نہ، بلکہ مئے دیما اے حادثہ بیگیں کہ ما اے حال دے کوشش کنیں۔ بلے آنگو مردم ری ایکشن نہ کناں۔ ما وت باز چاراں کپل شرما شو انگو آنگو۔ ما چاریں بھئی بلائیں بلائیں ہمے کہ انڈین سیلیبریٹی ہستاں، انچو کہ ایس آر کے، سلمان خان، اشانا مردم ہمے وڑا اشانی کامیڈی کناں مردم، اشانی گیگانا گرنتیں، بلے آ انگا گوشدارنتے، انگا کنداں، ما یعنی چک مردم گوشداراں کنداں کہ بھئی مئے پتے اسٹائل کنگے۔ اشی مطلب اش کہ تو یک مردمے اگاں کاپی بکنے، اشی مقصد ترا آ مردم دوست بی۔ منی نزدا اشی چی ہمشیں، بلے چونی بزاں باریں کہ قوم کجام حسابا مارا چاری۔ اچھا، دگہ چیزے عرفان، منی خیالا یک کنسپٹ خیال ایشیں کہ یک آرٹسٹ یا یوٹیوب چینل پچ کتا، آ نو کروڑ پتی، ارب پتی ہے۔ جی استاد۔ تئی بینک بیلنس چنچکے؟ 15 20 لکھ کلدار بی تو۔ اے اللہ استاد۔ اشی کہ یوٹیوب تو چی سرپد بوتگے، نو کہ یوٹیوب دنیا اتکگے؟ جی استاد، ہمے ٹائم کہ میں یوٹیوب شروع نہ کتا بیتا، گڑا منا مردم ہمے گوشتا کہ بھائی یوٹیوب میں، یوٹیوب تو کائے ویڈیو بنائے ترا زر رسی، اے یا برابر۔ اشی کہ اگاں تو یک حسابے بچارے، یوٹیوب ءِ کار سک آسان ایں۔ پہ ویڈیو بنائینگ، ویڈیو ایڈٹ کنگ، ویڈیو اپلوڈ کنگ، ٹائٹل لکھگ، ٹیگ جنگ سک آسان ایں۔ بلے اگاں تو دومی نیمگا بچارے، دومی چیا، اگاں تو تاکہ دومی پشتا بچارے، سکیں گرانیں کارے۔ پرچہ کہ اول سرا کہ تئی ہمے کہ یوٹیوب کرائٹیریا ہستاں، اشاں تو پورا کنے۔ اگاں تو آخر زر گپ بل، زر ہچ کو ویلیو منی چماں نیستیں۔ زر گپ بل۔ بلے اگاں تو مئے قوم توکا اے ملکا نشتگے یا کہ اے جاگہ نشتگے ویڈیو بنائینگے یوٹیوب ءَ، اے چیزا مہ سمجھ کہ اے مردم زر واسطہ کار کنگا ایں۔ آیانی وتی عشق ایں۔ انی بچار مئے بلوچانی توکا ماشاءاللہ کار کنگا ایں، مئے اسٹال فلم ٹیم کار کنگے، آیاں محنت کناں، کار کناں، باریں چکا چکا پیسہ خرچ کناں، چچو انرجی خرچ کناں، مردم وتی وہدا چہ وہد کشاں، کایاں مئے کرا رفیق ءِ یک 30 منٹ والا سین ءِ کارا مئے دیما پیش داراں۔ بلے مئے بازیں مردم انچیں سوچی کہ بھئی اشانی سبسکرائبر انچکو ایں، باریں ما اے چکا زر گراں۔ نہ، زر ہچ وڑا مئے ملک توکا اے یوٹیوب اکا مردماں زر نہ دا کہ مردم لوگ بچلی، اکا مردماں زر نہ دا کہ یکے وانگ ءِ پیس بیایاں، اکا زر نہ دا کہ یک مردمے ضرورت پورا بہ بی۔ اے بس مردمانی وتی عشقیں، مردمانی دوستی ایں۔ بایدیں کہ ما آیانی دوستی ءَ زر ءِ نگاہ ءَ مچاریں۔ باقی منی بھی بینک بیلنس ہمیشہ۔ تو منی یلا کراچی انو اتکگے، تئی ٹکٹ و دگہ مردم یا گپت، سنگت بالکل، گپت منی داتا۔ تو علاج اتکگے ہم تو دگہ سنگتی تئی علاج ءِ زر بالکل، بالکل استاد۔ او، تو اے مزنیں گرانیں کارے اور یک ما اے جستی واسطہ کت کہ مئے کرا ما گندیں سوشل میڈیا ءِ توکا یک کنسپٹ یا حیال مردمانی ایک کہ ایشی یوٹیوب چینل جوڑ کتا، یوٹیوب سرا کار کنگا ایں، اے دنیا ءِ کسے زراں آئی ارننگ کنگا ایں، یہ زر رسگا۔ بالکل استاد۔ ہاں، ما گندگا ایں دنیا ءِ دگہ قوم اودا کہ استیں بازیں لچریں چیز کہ استیں بوگا، ہاں، کوکار وائس تا بوت کن کہ آنی کہ شریں چیزاں رسے، بلے آنی ویورشپ سک باز مزن ایں، آنا رسگا۔ عرفان، تو مئے چاروک گوشداروکاں چے اشکنائینگی؟ ما استاد چاروکاں یک برے یک شاعرے اشکنائیناں۔ شعرا چہ پیسر شرپنداں، اے دلا چہ سیر و آبادیں ورنا ہے کہ آئی دل ہمینچو سیر و آباد ہے، آئی کاپی حال اشیں کہ ایشی پوش ہم دنیگتا پر نیست ہیں۔ او چلو اے بینک بیلنس ہے، یوٹیوب ہے، ارننگ اچ ما گپتا۔ او ایشی چہ پد من سرپد باں، اگہ ایشی پسے بوارت عرفان جاگہے یا تو وہ شتے، ترا دل یاد ہے سچے؟ یاد ہے یا دگہ جگہ سیو کتگا؟ اے استاد شو گڑا ایشی لکھتگیں در شتا۔ بس ٹھیک ہے۔ ما ترا کاپی کس نے شریں ڈائری ہے تئی واسطہ۔ جہد کنیں کہ تو وتی اے شعراں کم از کم نوشتہ کت بکنے ایشی توکا۔ ایشی کہ استاد یک شعرے کہ عشق کتگی جنک بدل بیتا۔ عشق کتگی جنک بدل بیتا، گردنی سیاہ و دیمی چل بیتا۔ عشق کتگی جنک بدل بیتا، گردنی سیاہ و دیمی چل بیتا، سنگتی دزیا گرگ بیتا۔ سنگتی دزیا گرگ بیتا، لٹی وارتا و مسئلہ حل بیتا۔ سنگتی دزیا گرگ بیتا، لٹی وارتا و مسئلہ حل بیتا۔ ایوکا من تو نئیں کہ بدنامیں، ایوکا من تو نئیں کہ بدنامیں، عشقا بازین چو پشل بیتا۔ لاپ رچگاؤں سک کتا گڑبڑ، لاپ رچگاؤں سک کتا گڑبڑ، آ کہ حلوائے ورگا گل بیتا۔ حالیں سرکار فری ءَ سیر دیگیں۔ استاد، حالیں سرکار فری ءَ سیر دیگیں، ویڈیو دوشی انچیں یل بیتا۔ ممتنا مارا چہ حالا دکو۔ ممتنا مارا چہ حالا دکو، آئی ءَ زانتا سک نقل بیتا۔ ممتنا مارا چہ حالا دکو، آئی ءَ زانتا سک نقل بیتا۔ ما ہری دیست پورا تئی رنگا۔ ما ہری دی پورا تئی رنگا، بلکیں انا تئی ہمشکل بیتا۔ باز وش، باز وش۔ چنچو بزگ بی کسی لفٹ نداں۔ چنچو بزگ بی، انگت تئی گردن ءَ سیاہی داتا، انگت تئی گردن ءَ سیاہی داتا، جان شود پچ و دوشی نل بیتا۔ واہ، واہ، واہ۔ گوشتہ عرفان ءَ یل دیاں سوچے، گوشتہ عرفان ءَ یل دیاں سوچے، قسمت ءِ فیصلہ اٹل بیتا، عشق کتگی جنک بدل بیتا۔ واہ، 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 واہ۔ اچھا عرفان، تو دگہ تجربہ ای کنگا ئے، گشندہی نیمگا تو وانگا ئے، ودی نائنتھ کلاس ءَ وانگا ئے، نومی کلاس ءَ وانگا ئے، او تو پدا گشندہی ہم کنگا ئے، اے چونیں تجربہ ئے؟ گڑا تو ایشی ءِ ردا ترا چو سوبمندی گندگا کئے، دلبڈی گندگا کئے، مردماں ترا دلبڈی داتا اے بابتا؟ جی استاد، ایشی کہ ما اگاں وتی شوق ءِ بابت ءَ گپ بجناں، من پیسرا بھی گپ جتگاں، چاروک، گوشداروک ءُ سرپداں کہ من کسانی ءَ چہ منی شوق بیتا گشندہی، بلے من وقتے کہ گوادر ءَ کہ اتکگاں 2017 ءَ، من شاعری ءَ دیر نہ انت کہ من شروع کتا۔ بلے ایشی کہ منا اللہ تعالی ءَ ہما نام کہ آ حساب ءَ اگاں تو بچارے گشندہی ءَ منا نہ داتا، اللہ ءَ منا آ نام، آ عزت کہ منا مرچی یک راہی ءَ من روگا باں، منی کشا یک ہرگاڑی گوزی، اگاں ہرگاڑی پشت ءَ کسانیں گونڈوے نشتا، منا چاری بچکندی، سلام ادا، ہمے منی دل منی وش بی کہ اے منا پجا کاری، اے منا زان، اے ہمشی کہ ایشی ءَ منی گد دوست نہ باں، یا کہ ایشی ءَ منی مال دولت دوست نہ باں، ایشی ءَ منی جند دوست بی، ایشی ءَ منی ازم دوست بی۔ او اصل دوستی ءِ گپ بی ہمشی کہ مردم گوں من ترا روحانی مہر بہ بی۔ واہ، واہ۔ او گشندہی ءِ بھی گپ ہمشی، گشندہی ما انگتا کنگا ایں، جہدا کنگا ایں، منت وار مردماں من سک باز دلبڈی داتگے، سک باز منا دوست دارگا آں۔ اور شریں وڑی ءَ پدا عرفان، اے پڑ کیسے کامیڈی گوشگے گشندہی ءَ سک باز حالیگیں۔ جی ہو سر۔ اور ایشی واسطہ بازیں ترا سنگتاں کمنٹ ہم کتا اور ترا سپورٹ ہم شاید کناں کہ تو برو بسک وتی وانگ ءِ ہمراہی ءَ کہ استیں موسیقی ہم در ببرے بسک کہ تاکہ تو سر و ساز ءَ و ایدگہ آدگہ چیزاں سرپدی تئی توکا بیئتے و تو شرتر آئی دیم ترا بیارے۔ عرفان، گڑا تئی چو باز رندا بی کہ تو جاگے یا بازار ءَ روگا ئے، تئی شعر مردماں ہمے گوش داشتگاں، کامیڈی وغیرہ، مردمانی ریئیکشن چے بی؟ چو بد برگ ءِ وڑا چو بی کدی تئی گوں مڑتگاں مردم یا کریکٹر انچو مشہور بوتا کہ تو آ کریکٹر گوشتا پدا انچو کہ ہما مرد ءِ وڑا ترا کال کتگی یا دیوانی یا مجلس ءَ چو کسے تئی گوں بی؟ جی استاد، چونکہ مردم کہ یک کارے بکن، ضروری نہیں کہ یک مردمے یک کارے کنگے کہ سجے مردم آئی ءَ را دوست بداراں۔ ہچ مردم ءَ ضروری نہ انت، چو کہ ڈاکٹر ءَ گوشگیں، ڈاکٹر حنیف ءَ کہ ہرچ مردم ءَ ترا اگاں گپے گوشگے حق انت، دومی مردم ءَ گپے گوش نہ دارگے حق است انت۔ نی ہمشیں اے وڑا من گوں باز رندا بوتا کہ باز مردم بیتگاں منا بازار ءَ دیستگے، باز مردم ءَ منا پشت ءَ چہ آواز داتا، لہتے مردم ءَ پہ عزت منا آواز داتا، لہتے مردم ءَ منا کلاگ زرتا، منا چڑینتا۔ چڑینگ ءِ کوشش کتگ کہ من تاکہ آیانی دیما دگہ ریئیکشنے پیش بداراں، بلے آئی ءَ کہ منا گوشتگ کہ منا دوست داشت کہ من آیانی جواب داتا و منا چہ آئی ءَ کہ منا کلاگ زرتا، من وتی ہمے چیز سوچتا کہ بقول ما مشہور اقوال ہے کہ شور تماشائی کناں، کھلاڑی بس لائیو کناں نا۔ اچھا، گلوکارانی مطلب گوستگیں رندا ہم جست کتگ، گڑا اے گشندہانی نیمگا چوشیں ریئیکشن نیتکگ کہ تو مئے شعراں چو کہ استیں آنی شکلا ہراب کنے و یا شاعری یا گشندہ چو نہ استاد۔ نہ استاد۔ ترا مہرش پیش داشتا۔ ما استاد جی ہو، ما بازیں گشندہ یہ گانا گوشی ترا ترسینتگش کہ مزن نامیں گشندہانی شعرانی شکل تو ہراب کتگا، اے ترا بگندہ بے عزت بالکل۔ منا گوشتگے ہمے ٹائم نوک ما شروع کتا بیتا، منا گوشتگے بھائی تو شاہجان پلان گانا اے وڑا کتا گہینتا، شاہجان ترا بگندی، شاہجان چار مردم پرمائی ترا جاں۔ اگاں کامران ترا بگندی، کامران دگہ دو مردم پرمائی ترا جاں۔ بلے ایشی کہ ما اے کہ پڑا کہ اتکگاں کار کہ شروع کتا، منتواراں منا اے مردم انگتا ہمے کار وجہ سے منا دوست داراں۔ او یقیناً باز مردم ہستیں ہمے وڑے۔ من اے استاد چونکہ اے گپ تعلق گوں اے چیزا نیستیں، بلے من کنانی کہ مردم چہ اے چیزا سرپد ببن۔ تئی مقصد گشندہ ءِ بے عزت و بے شرف کنگ نہ ایں، تئی مقصد کسے شاعر ءِ بے شرف کنگ نہ ایں، کندینگ ایں۔ جی ہو۔ تو گشئے منی راج، منی مہلوک، منی قوم، آہانی لنٹانی سرا بچکندگے بیت۔ جی ہو۔ عرفان، اے باز جوانیں زبردستیں کارے۔ و من ترا اجازت دیاں، باندا اگاں تو منی شعر ءَ اگاں کسے کامیڈی کنے، مذاق و پیروڈی کنے، ترا اجازت ایں۔ من کسے جی ہو سر۔ وتی چینل ءِ دیما، سوشل میڈیا ءِ دیما کسے گوشگا ترا من اول من ترا اجازت دیاں۔ جی استاد۔ اے دنیا ءِ توکا ہستا، دنیا ءِ ادب ءِ، دنیا ءِ لبزانک ءِ تہا ہستا، تئی سرا پرچہ پابندی بہ بی؟ ہاں استاد۔ ما ایشی کہ استاد، ما ہمے گپ کتگا کہ ما گوں ہمے گپ کناں، ایشی کہ گپ چی وڑا کہ باز مردم گوشتا پیسرا نا، ما ہما زمانگا کار کہ شروع کتا بیتا وتی گانا جنگ، انگو آنگو یکی کرے تے دیوانے است نشت کہ گانا جتا، گڑا مارا ہمے گپ گوشت کہ ترسینت کہ گشندہ ترا بگنداں، ترا عقل دیاں، ترا جناں، ترا اے وڑ کناں، آ وڑ کناں۔ بلے ما دیستا انی گشندہانی کرا شتگیں یا کہ آیانی گوما حال احوال کتا، آ انگتا اے چیزا وشاں کہ تو مئے گانا نا کامیڈی کنے۔ بچار، یک چیزے استاد ہستے نا، یک چیزے ہست کہ یک گانا ہے کہ اوریجنل گانا ہے، بلے تقریباً آ یوٹیوب ءَ اپلوڈ کنت۔ من پدا گوشاں کہ اصل ءَ ایشی مقصد چی ایں؟ یک گانا ہی کہتے ہیں اوریجنل ہے، آ گشندہ یوٹیوب ءَ اپلوڈ کنتے، گشندہ کہ اپلوڈ کو کمکی ءَ چہ بعد تقریباً دو سے روچ ءَ چہ بعد من آئی کامیڈی ءَ بنائینا و اپلوڈ کناں۔ نی بلکیں بیت کن 100 مردم ءَ ہما اصلی گانا چارتا، او دگہ سئے چار مردماں اے کہ منی سبسکرائبراں بیت کن، منی سبسکرائبرانی توکا 200 مردماں نوکیں گانا نہ اشکتا، ہما اوریجنل نہ اشکتا۔ آ منی ہمے کامیڈی ءَ چاراں، منی کامیڈی ءَ چاراں، چاراں بھئی اے عرفان ءَ کامیڈی کتا، اے وڑا کتا، او گشندہ نام اے لکھتا۔ گڑا آنی چارگ برے اصلی گانا چون ہے کہ اے بچکا اے وڑا بنائینتا، چو کتا۔ اے گانا ءَ ستیاناس کتا۔ گڑا نی پدا نی رواں، آ یوٹیوب ءَ رواں، ہما گشندہ ءِ نام ءَ، ہما گانا ءَ سرچ کناں، ہما گانا ءَ سرچ کناں، آ گانا دیما کہتے، آ گانا ءَ چاراں، آ گشندہ ءَ سمجھ کے بلکہ بیت کن کہ آئی چینل ءَ سبسکرائب بکناں یا کہ آئی ءَ را دلبڈی بدیاں۔ اے کار اے وڑا بی نا۔ ما اشتگ کہ لہتے نوکیں گشندہ چو ترا دزبندی ہم کتگش کہ بالکل عرفان مئے گانا ءَ اتکا یار، تو مئے گانا کمو بالکل۔ پروموٹ بکن۔ بالکل استاد، بازیں گشندہ ہستی کہ منا گشتگے گانا نوکی کاینت گڑا وتی پورے کیسٹ گانا من سر راہ دیاں۔ عرفان، تئی، ما وتی کیسٹ راہ دات، تئی گانا راہ داتگاں، تو بچار ہما گانا کہ ترا دوست بی، بزاں کہ تئی ماہی ءِ تک راشنا۔ واہ، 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 یعنی فراخ دلی ہے، زبردست، زبردست۔ استاد، یک استاد ہستے، استاد کہ مئے باڑ اسلم، باڑ اسلم ءَ انیگیں نوکیں کیسٹ کہ اتکگا، حالانکہ نوکیں کیسٹ دنگتا یوٹیوب ءَ شنگ نہ بیتا، بلے آئی ءَ وتی گانا وت کرا بیتگا، من کرا پورے کیسٹ راہ داتگے۔ چی دگہ جاگہ شنگ مکن، بلے تقریباً 21 گانا آں، تئی کار بالکل چلی، تو دا کہ ماہی ءِ تک دلگوش بے۔ من گو بس مہربانی تئی۔ گڑا تو کامیڈی کتگ؟ فراخ دلی ہیں، او۔ ہاں، پدا پیروڈی بنائینتگ۔ پیروڈی بنائینتگ۔ پدا استاد یک چیزے ہستیں، منا باز سنگت انچو گوشی نا، باز سنگت انچو گوشی کہ من لوٹیں گپا بگیشیناں کہ باز سنگت انچو گوشی کہ تو ما ترا پرمائیں تو مئے گانا ءَ، پلان گانا ءَ اے وڑا بکن، تو نہ بنائینی ئے۔ اصل گپ اش کہ اے ازم توکا گانا اے وڑیں چیز اشاں وکی لکھاں، ما بنائیناں، ما بلے اے چیز سجے چیز درو قدرت نیمگا چیں، بقول منظور بسمل ءَ گا شعر چہ عرشا ایر کپاں۔ نیسی کہ بلکیں بیت کن کہ آ گانا ءَ آ سنگت گوشگیں، آ گانا ءَ منی دل توکا چی نہ ایں، ما آئی ءَ ہچ وڑا بنائینت کت نہ کناں۔ باز گشندہ بیتگاں پرمائش داتگیں، میں پلان گانا ءَ چو بکن، آیانی آ گانا منی سمجھا نہ اتکا، من دگہ گانے کامیڈی کت، بھئی آ گانا تو روان داتا، آ گانا منی سمجھائیگا نہ ایں، آ گانا ءَ ما کامیڈی کت نہ کناں۔ آ منی طبیعت ءَ لگگا نہ ایں، من دومی گانا کامیڈی کت داتا۔ نی ایش کہ انچیں چیزے بہ بی کہ منی جند ءَ منا بھی اے چیز ءَ ما گوشاں آزاتی بہ بی۔ چو مہ بی کہ یکے من پرمائش دا، ما محفل ءَ نشتگاں نا۔ یکے من پرمائش دا کہ بھئی عرفان ترا اے گانا ہرچ وڑا میرے زندگ بے ترا اے گانا کامیڈی کنگی ایں۔ باندا شپ 12 بجے 35 منٹ من برسی۔ اے و نئے، اے دکانے و نئے، دراز و نئے کہ یکے چیزے لوٹائینگے نا، تو کم سے کم مطلب اے گپ مقصد اش کہ تئی گوما اے وڑا ہم بی پرمائش اے وڑ ہستا۔ پرمائش ہستا، بالکل، بالکل پرمائش ہستا، باز چیز پرمائش ہے، گیشتر گانا پرمائش ہے، چیا من پرمائش حسابا منا گوشتگے مردماں سنگتا پرمائش کتا، من بنائینتگاں۔ پرمائش بھی باز ہستا، شرمندہ چاروکاں، عرفان ءِ یوٹیوب چینل عرفان آفیشل، آئی وتی نام ءَ عرفان وحید ہے۔ آئی المی ءَ سبسکرائب بکنے، آئی ءَ کہ استے شیئر بکنے، ہمے عرفان ءِ سپورٹ ہے کہ آئی ءِ چاروک گیشتر باں، آئی ءِ ویورز گیشتر باں، اور عرفان ءَ کہ استے مارا شمارا ہرچ وڑا سپورٹ کنگی۔ عرفان تو چے اشکنائے نوں مارا؟ استاد یک شاعرے، استاد منیر مومن ءِ شعر ءِ رندگیری ءَ کہ اتک مئے گوادر ءَ نوکیں ہرگاڑی یے۔ اتک مئے گوادر ءَ نوکیں ہرگاڑی یے۔ گون بیا ناصر ءَ نوکیں ہرگاڑی یے۔ اتک مئے گوادر ءَ نوکیں ہرگاڑی یے۔ گون بیا ناصر ءَ نوکیں ہرگاڑی یے۔ سیر بیتاں اگاں جنم رندا گراں۔ اچھا، سیر بیتاں اگاں جنم رندا گراں۔ یکبرے پیسرا نوکیں ہرگاڑی یے۔ صحیح، واہ، واہ۔ قسمت ءِ تیزی ءَ چیک کن تو منی۔ قسمت ءِ تیزی ءَ چیک کن تو منی۔ کٹ شرط ءِ سرا نوکیں ہرگاڑی یے۔ واہ، واہ۔ تو بدے آنی و شے ءَ دو مادیان۔ تو بدے آنی و شے ءَ دو مادیان۔ من دیاں چاکر ءَ نوکیں ہرگاڑی یے۔ ساری ءَ کوہنیں زمبادے گونا ترا۔ پدا پدا۔ تو بدے آنی و شے ءَ دو مادیان۔ تو بدے آنی و شے ءَ دو مادیان۔ من دیاں چاکر ءَ نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ ساری ءَ کوہنیں زمبادے گونا ترا۔ ساری ءَ کوہنیں زمبادے گونا ترا۔ مرچاں گونے ترا نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ پشتا ارجیت و عاطف سواراں بچا۔ واہ۔ پشتا ارجیت و عاطف سواراں بچا۔ گون نیا ککرا نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ پشتا ارجیت و عاطف سواراں بچا۔ گون نیا ککرا نوکیں ہرگاڑی یے۔ بلی دنیا منارا گنوکی گوشی۔ بلی دنیا منارا گنوکی گوشی۔ بنداں لوگ ءِ سرا نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ رشکہ والا پدا بلی بیکار باں۔ رشکہ والا پدا بلی بیکار باں۔ پرکنیں اشترا نوکیں ہرگاڑی یے۔ واہ، واہ۔ من سرا۔ واہ۔ رشکہ والا پدا بلی بیکار باں۔ پرکنیں اشترا نوکیں ہرگاڑی یے۔ من سرا ڈبہ پینکیں ہرے زرتگا۔ اچھا۔ من سرا ڈبہ پینکیں ہرے زرتگا۔ زیرانی کپرا نوکیں ہرگاڑی یے۔ واہ، واہ۔ من سرا ڈبہ پینکیں ہرے زرتگا۔ زیرانی کپرا نوکیں ہرگاڑی یے۔ سہر گڑیال مندریک بکواساں یار۔ سہر گڑیال مندریک بکواساں یار۔ بیا دیاں من ترا نوکیں ہرگاڑی یے۔ کادو زنڈا مدام گون سیاہیں ہرے۔ کادو زنڈا مدام گون سیاہیں ہرے۔ او کریم لاگر ءَ نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ کادو زنڈا مدام گون سیاہیں ہرے۔ او کریم لاگر ءَ نوکیں ہرگاڑی یے۔ کامیاب بیتگے زاناں بل گیٹ بے۔ کامیاب بیتگے زاناں بل گیٹ بے۔ عرفان گونیں ترا نوکیں ہرگاڑی یے۔ واہ۔ باز وش عرفان جان، باز باز سلامت باتے، تئی منتوار ایں کہ تو مرچی مارا وہد دات، ٹائم دات۔ اور تو گوں مئے چارگا اتکے، مئے بلکہ چاروکانی چارگا اتکے کہ باز رندا منا گوشگا اتاں کہ عرفان ءِ نوکیں پدا انٹرویو، نوکیں کسیں اپڈیٹ چی ہستیں۔ شرمندہ اشت عرفان، سلامت بات ئے، شما منتوار ایں کہ شما مئے گپ و تران گوش داشتاں۔ یک رندے پدا عرفان تئی منتوار۔ سلامت بات ئے۔ سلامت۔ History maker Balochi.